ڪيو هيڻن هٿ حبيب کي. معراج واري رات جو سبحان الله. ڏاڍي ته چئو سبحان الله. ڀٽائي صاحب فرمائيندو آهي تنبيري جي تند جي پهرين هئي پچار. تنبيري جي تند جي پهرين هئي پچار. ڪوڙي ڪيرت آئي آ مانجهي مڻيادار. ڪن ڳڙهئون ٻاهر ڳائيو ساري سڀ ڄمار. پر توکي گهوٽ گهرائيو خلوت لئه کنگهار. آء مٿاهين مڱڻا چڙهي در دوار. التحيات لله والصلوات والطيبات کلي ڪيئين کيڪار. السلام عليک ايها النبي ورحمة الله وبرڪاته اهو پروڙج پچار، پوء سڻيو سڀ سنسار ته ملڪ ڏنئي محمد ڪريم کي. سبحان الله ته چئو يار، ڏاڍي ته چئو سبحان الله. ڀٽائي صاحب فرمايو سڻيو سڀ سنسار، سڄي ڪائنات اهو اعلان ٻڌو ته ملڪ ڏنئي محمد ڪريم کي. سبحان الله. معراج واري رات سرڪار فرمائي ٿو مان محمد براق جي مٿان سوار آهيان، منهنجي سواريء جي ايڏي ته رفتار هئي جو مان محمد جنهن مهل قدم رکيو آ، ايڏو تيز رفتار وارو جانور آ براق، جاتي پهرين نظر پئي پهچيس اتي قدم پيو رکي. مثال طور زمين کان منهنجا ادا پهريون آسمان تي پنهنجي نظر پئي پئي، مصطفيٰ جي سواريء جي 500 سالن جي پنڌ تي آسمان تي پهرين وک پيو رکي. ڳالهايو. زمين کان هي آسمان 500 سال جو پنڌ آ. پهرين وک پهرين آسمان تي. جيڪي چوندا نبي مان جهڙو آ ته ملڪ ۽ شيشا گاڏي جا کولي ويهاري ۽ 120 جي اسپيڊ تي جو استاد کي چئو هلاء. ويهن منٽن کان پوء مڙان هوندو ئي ڪونهي. ڦڦڙ ڦوڪجي ويندس، هوا تنگ ڪري ته ڪابو کيرو ٿي ڪري پوندو. پر واه آمنه جا لال. سبحان الله سبحان الله. 1,86,000 في ميل هڪ سيڪنڊ ۾ هن بجليء جي رفتار آ. گهڻي بابا؟ 1,86,000 ميل سيڪنڊ. اهو سيڪنڊ آ. معنيٰ ايترو بجلي پنڌ ڪري ويندي، تيز رفتار سان پڄندي. پوء اها براق، برق، برق معنيٰ بجلي آ هڪ، براق معنيٰ ڪيئي بجليون، 1,86,000 ميل في سيڪنڊ جي رفتار سان حضرت براق هلي ٿو پر مصطفيٰ کي لوڏو ئي ڪونهي. سبحان الله ها انتظام به الله پاڻ پيو ڪرائي جبريل کي پيو موڪلي وڃ جبريل حضور جي در تي سڀني ملائڪن حورن ساڻ وڃ جبريل حضور جي در تي سڀني ملائڪن حورن ساڻ پير چمي پو ادب سان چئجان پير چمي پو ادب سان چم پير چمي پو ادب سان چئجان قم يا حبيبي معراج ماڻ قم يا حبيبي معراج ماڻ وڃ جبريل حضور جي در تي. جبريل انتظام ڪيا هيا. مڪي کان منهنجي حبيب جي سواري نڪتي آ. مختلف جڳهن تي حضرت جبريل عليه السلام مصطفيٰ کي نفل نماز پڙهائي آ. هاڻي تفسير به ويندس ته صبح ٿي ويندو. سرڪار فرمائن ٿا پيا مان ته براق تي سوار آهيان. هڪڙي اهڙي جڳهه تان مان لکيو لنگهيو آهيان منهنجي براق جي سواري لنگهي آ. مان محمد براق تي ايڏي اسپيڊ واري براق تي ويٺو آهيان. پاڻ فرمائن ٿا، مررت بقبر موسيٰ رأيت موسيٰ قائم يصلي في قبره مان موسيٰ جي قبر کان لنگهيم مان ڏٺو ته موسيٰ نماز اٿي بيهي پئي. ڪيئن پڙهي رهيو آ جو بيهي ڳالهايو ڳالهايو بابا پڙهندا آهيو نماز لاء ڪيئن پڙهي رهيو آ. سگهيس، رأيت موسيٰ، مان محمد موسيٰ کي ڏٺو، قائم يصلي في قبره، پنهنجي قبر ۾ بيٺي نماز پڙهي رهيو آهي. سرڪار فرمائن ٿا، اک ڇنڀ ۾ منهنجي سواري بيت المقدس ۾ پهتي، ڏسان ته موسيٰ مون کان اڳي منهنجي استقبال لاء بيٺو آهي. سرڪار فرمائن ٿا، اتي خطبا سوا لک نبين ڏنا، مان به خطبو ڏنو، ان کان بعد ۾ منهنجي سواري اک ڇنڀ ۾ هلي، ڏسان ته ڇهين آسمان تي وري مون کان اڳي موسيٰ پيو ويٺو آهي. ڏيو خبر غلام حيدر زرداري جي ڳوٺ وارو موسيٰ قبر ۾ هو يا؟ ڳالهايو قرآن مديني گهمي وڃ. سمجهجو نه ڳالهه، آيا به آهيو، بک لڳي اٿو. بس هاڻي ڳالهه ڪيو پوري پوء دعا کاڌو. ڳالهايو. هيڏي مون ڏي خيال ڪيو، عقيدو سمجهو پنهنجو، دشمن چالاڪ آ توهان کي بي منهنجا دوستو عزيزو بي جواب لاجواب ڪندو توهان کي عجيب پٽيون پائي سمجهو ڳالهه کي. موسيٰ عليه السلام ڪاٿي به نماز پڙهي؟ ڳالهايو توهان بابا مولوي کي خبر آ. ڇا ۾؟ وري چئو ڇا ۾؟ ڇا ۾؟ بيٺي نماز پئي پڙهي. سرڪار ڇا تي هو؟ سرڪار ڇا تي هو؟ اسپيڊ ڪيتري؟ 1,86,000 ميل. ائين موسيٰ جي قبر کان براق لنگهي ويو. مصطفيٰ جي ذات فرمايو ته موسيٰ مان محمد کان 2000 سال اڳي دنيا ڇڏي ويو آ. گهڻا هزار سال بابا؟ 2000 سال سرڪار کان اڳ ۾ موسيٰ جهان ڇڏي قبر جي جهان ۾ آ. ڀلا ڏيو ته خبر موسيٰ عليه السلام جي قبر جي مٿون شيشو لڳل هو ڇا؟ مٽي هئي نه؟ پوء سرڪار جي مٽيء ۾ اندر نظر ڪيئن وئي؟ نمبر 2، سرڪار کان ته موسيٰ 2000 سال پهريان گذري زماني مان گذري چڪو آ، مصطفيٰ ڪيئن سڃاتو ته هي سليمان نبي آ يا موسيٰ نبي آ؟ جيڪڏهن 2000 سال اڳ وارن کي منهنجو محمد ڪريم سڃاڻي سگهي ٿو ته هي جائدين وارا غلام حيدر جي ڳوٺ وارا، هي منهنجا ته پير جان جي ڳوٺ وارا، استاد سائين مفتي صاحب جي ڳوٺ وارا، ٻڌايو اسان ته مٺي محمد تي ڪلمو پڙهيو آ، پنهنجي امت کي رسول الله ڪيئن نه سڃاڻندو. ان کان بعد ۾ سرڪار فرمايو ته مون مان ته براق تي سوار هوس، اک ڇنڀ ۾ منهنجي سواري بيت المقدس ۾ پهتي آ، مون کان اڳي موسيٰ بيٺو هو، ڏيو خبر نماز پوري ڪري آيو هو يا ڇڏي آيو هو؟ اهو ملان کي چئجان ته نماز ڀڃي آيو يا ڇڏي آيو يا پوري ڪري آيو؟ اها ئي ته الله جي قدرت، اسان ته ڇا ٿا چئون ته اسان جي قدرت آ، معاذ الله، الله جي قدرت آ جو هڪ محمد کي ڪائنات ۾ پوري ڪائنات ۾ مصطفيٰ جي روحانيت کي رب حاضر ناظر ڪري ته اها رب منهنجي جي قدرت آ. ڳالهايو هائو يا نه؟ تڏهن مان چيو ته رهي مديني اچي قبر ۾. هاڻي توهان کي ڳالهه سمجهه ۾ اچي وئي. رهي مديني اهو به ڪيڏو ڪمال آهي. رهي مديني. ڪٿي به مومن مل مري ڀلي پر ڪجهي سڄڻ کان نه غاب آهي. رهي مديني اچي قبر ۾ اهو به ڪيڏو ڪمال آهي. درود منهنجي حبيب تي بلند آواز سان صلي الله عليه يا. وسلم عليک يا حبيب الله. مان گڏجي پڙهو سڀئي پڙهو صلي الله عليه. سبحان الله. درود پڙهندا آهيو؟ درود پڙهندا ڪيو، درود جي وڏي برڪت اٿو. سبحان الله. اڳيان چئو سبحان الله. امام ابن حجر رحمة الله عليه لکيو آهي ته حضرت حسن بصري رحمة الله عليه تابعي آهي، شاگرد آهي حضرت سهڻي علي جو. ڪنهن جو شاگرد آهي بابا؟ حضرت علي کي مڃيندا آهيو نه؟ جيڪي مڃن ٿا سي سبحان الله چون. ويهه گهڙي کن يار پيارا. مون کي عليء جو شان ٻڌائڻ ڏي. ماهيان عليء جو، علي آهي منهنجو، ڪرن جي جان جلائڻ ڏي. ويهه گهڙي کن يار پيارا. مون کي عليء جو شان ٻڌائڻ ڏي. ويهه گهڙي کن يار پيارا. مون کي عليء جو شان ٻڌائڻ ڏي. بابا علي امام من است و منم غلام علي هزار جان گرامي فداء نام علي. قلندر لعل شهباز چئي ٿو ته هزار جانيون هجن ته هڪ هڪ جان علي جي نالي تي قربان ڪجي. سبحان الله چئو. علي اهل سنت و جماعت جو امام آ. سبحان الله چئو. ڇا آهي بابا؟ هاڻي سڀئي گڏجي چئو. ويهه گهڙي کن يار پيارا. مون کي عليء جو شان ٻڌائڻ ڏي. مايان عليء جو، علي آهي منهنجو، ڪٽڙوء جي جان جلائڻ ڏي. ويهه گهڙي کن يار پيارا، مون کي عليء جو شان ٻڌائڻ ڏي. منهنجي حبيب فرمايو آ پيارا علي! جيڪو تنهنجو نالو ٻڌي ۽ ان جي دل خوش ٿئي، هن جو چهرو چمڪي پوي ته مان محمد چوانء ٿو اهو مؤمن آ، پر جي تنهنجو نالو ٻڌي سڙي، منهن خراب ڪري، مان محمد چوان ٿو اهو منافق آ، ڇو ته مؤمن علي سان پيار ڪندو آ، منافق علي سان پيار ڪندو. ابا هائو يا نه؟ اوهان ته الحمدالله سني مسلمان هو چئو سبحان الله محبت سان سبحان الله. ان علي جو شاگرد آ جنهن جي لاء حبيب فرمائي ٿو انا مدينة العلم وعلي بابها مان محمد علم جو شهر آهيان ان جو دروازو سهڻو علي آ. ابا جيڪو ماڻهو اسڪول جي گيٽ ٽپي اندر ويندو پڙهڻ علم حاصل ڪرڻ جي لاء ته پهريان گيٽ مان.